گاڑی گتا پدا نیمرا ساعت بوتکا۔ ارے۔ وش اتکے یاسر کریم بلوچ یوٹیوب چینل ءَ۔ جی چاروکاں، نوکیں ولاگ، نوکیں روچ، شمارا مراد بات۔ مرچی عید ءِ آخری گڈی روچیں، منی ہمراہ بے مرچیگیں ولاگ ءَ۔ پانو کجا روگا ئے؟ مانی روگیا نا کلفٹنا۔ کلفٹنا روگا ئے، واہ تئی میک اپ پیک اپ والی۔ بھئی پارٹی بیتا، کلفٹنا نی اتکا۔ حسن چی چی بیتا بارے؟ بیتا۔ چی چی بیتا کلفٹنا؟ گاڑی۔ گاڑی۔ تو بانو؟ مودو وارتا بھی، مرتا وارتا، آئس کریم وارتا، کلفی وارتا۔ دگہ چی کتا؟ آئس کریم والا کلفی وارتا۔ نمچین۔ جان ششتا؟ ارے، تار کتا دا، اسٹیج بڑھ گئے تو اسے بولتا، شما ککار، ما ککار، تچان بیتے من لے آیا۔ آؤ جو؟ تو گوشی۔ توکا نانو بس گوشی۔ تو آپے توکا نشتگے واجو؟ اڑے چیا؟ دیر چے آپ چاڑتی بس کمو ٹشکیا او بٹ گئے تیری ریکان دکان۔ ریکے توکا بیتگے؟ ریکان توکا لیب کتا؟ تو ورگا دگہ ریکان توکا بس بیتا۔ ہاں۔ بڑا سر ورگا۔ گڑا لیے چتکگے چیا؟ ہمے مان انچو رستے نا۔ کجا خراب بیتا گاڑی؟ میں گاڑی، انا من انچو رستے نا، پارکنگ، ہمے گاڑی اشتائیں گے تے تب خراب بی۔ کجا خراب بی؟ کلفٹنا۔ ہمودا کلفٹنا سرا؟ انا انچو میں نوکی ایر کئی، مطلب میں سائیڈ اشتائیں نے ایر کئی، ہم تو چے خراب بیت، وہ دکا دا سائیڈ اشتائیں۔ شو دکا دا؟ ہاں۔ منی مامی۔ من بھی دکا دا۔ تو دکا دیکھ زانے؟ تو گنڈوئی ہے۔ پتہ نہیں ہمائی نہیں من اشتگی بیتگی۔ واجو شی تو واب بیتگے۔ پتہ نہ انی نا۔ انی واب بیتگا۔ انی گلا ماما کرتا یہ ساعت یہ اڑتا گاڑی جتا پتہ نہیں بڑا ساعت بوتکا۔ ابے۔ پدا ساعت لگائینتے مور، پدا نا، پدا نیتکگیں۔ ورگائیں پارٹی بھئی، شپے 2 بجے اتکا۔ گاڑی خراب بیتا پارٹی بھئی، چمدا چمتی ولاگ کنا آسر، اللہ ءِ مہرے۔